اهڙا ئي وشواسي مهاتما ها هڪڙا، ڀڄن ڪندا ها. گهمندي گهمندي هڪڙي نگر ۾ پهتا، اتي ڌرم شالا هئي. ڌرم شالا يعني جيڪو اسٿان ڌرم سان جڙيل آهي، ان کي ڌرم شالا چئبو آهي. جيڪو ويوساء سان، ڌنڌي سان جڙيل آهي، اهو ڌرم شالا ناهي. جيڪو ڪنهن جي مدد جي لاء، سهائتا جي لاء آهي ۽ ڌرم يعني جي جاتي ڀڳوان جو ڪجهه اتي اسٿان به هجي. ڀڳوان جو وگرهه هجي، ڀڳوان جي ڇوي هجي، ڀڳوان جي آرتي هلي، ڀڳوان جو سيون پوڄن هلي. هر جڳهه پهريون اهي ئي ڌرم شالا هوندا ها. اڄ به ڪئي ڌرم شالائون آهن جاتي سيوا ڪئي ويندي آهي. چئو هري رام. ته اتي اهي مهاتما رڪيا ۽ مهاتمائن جو سمي رات جو بڙيا ڏهين بجي سمهه پون ۽ صبح جو ٽي چئين بجي اٿي وڃن. روز اهو ڪم هوندو. اتي هڪڙو واپاري آيو. ۽ واپاري اچي ڪري گهمي ڦري ڪري ويچارو ٻارهين هڪ بجي اچي. ڇو جو هيء هن ڪلجڳ جي گهٽنا آهي هاڻي جي. ۽ مست کائي پي ڪري سمهي ته ان کي اڃا جهوٽو اچي ٽي ٿين ته هيڏو مهاتما شنک وڄائڻ شروع ڪري. گهنڊ گهڙيال شروع ڪري ۽ سيتا رام، سيتا رام، سيتا رام، سيتا رام. ويچارو سيٺ جي پريشان ٿيو. هڪ ڏينهن ته جيئن تيئن جهيلئين پر ٽي چار ڏينهن واپار هيو. ٻئي ڏينهن آيو ته وري اهو شنک وڄيائون سيتارام سيتارام ٿيو. سيٺ جي چڙهي آيو سامهون ڪمري تي چوڻ لڳو او بابا جي هي ڇا سيتارام سيتارام لڳائي ڏني اٿو؟ ڇو ڀائي؟ هي ڪرتي رهتي هو سارا دن سيتارام سيتارام تمهاري سيتارام ني ڪر the هماري نيند حرام. سيٺ جي ٿو چئيس. مهاتما چون ٿا، ڀائي، اهو ڇا ٿو چئين؟ ڀڳوان جو نالو ڪڏهن ننڊ حرام ڪندو آ، ڪي جيون سجايو ڪندو آ؟ چي، توهان کي ڇا آهي؟ توهان آهيو بابا جي. شنک وڄايو، باجا وڄايو، ڪيرتن ڪيو، ويٺي ويٺي بڙيا توهان جي چڪاچڪ سيوا هلي ٿي، پيٽ پوڄا ٿي ٿي وڃي. اسان کان پڇو، پسينا وهائيندا آهيون، محنت ڪندا آهيون، ڊڪ لڳائيندا آهيون، تڏهن وڃي ڪري ڪجهه ڀوڄن پائيندا آهيون. مهاتما چيس ٿو، ڀائي اهڙي ڳالهه ناهي، سڀن کي ڀڳوان پنهنجو پنهنجو سيوا ڪم باٽيو آهي، ان جو ارٿ اهو ناهي ڪي تون ڪمائين ٿو، محنت ٿو ڪرين ته تون ڀائي تون کائيندو آهين، نه، اهي پالڻهار پرڀو پرڀين، اهي توکي پرڀو کارائيندا آهن، سڄي لوڪ کي، سڀني برهمانڊ کي اهي ئي پالن ڪري رهيا آهن، تون ڇا ٿو سمجهين؟ ڪيول انسان ڌنڌو ڪندو آ ٻيا سڀ سڀن کي ته ڀڳوان ٿا پالين. هاڻي سيٺ جي چئي ٿو نه اهو گيان جيڪو آ نه پنهنجي چيلن کي وڃي ٻڌائجو. اسان کي نه ٻڌايو. اسان کي خبر آهي محنت ڪيئن ٿيندي آ. ڪمال آ تهان جا ڀڳوان کارائيندا ويٺي ويٺي کارائيندا. چي ها اسان کي نٿا کارائين. تون اگر ڀڳوان جو نام جپ ڀڳوان جي ڀروسي رهو ته ڀڳوان کارائيندا. اري ڪيئن کارائيندا ڀڳوان کارائيندا نه. ۽ اگر مان نه کاوان ته؟ ته ڀڳوان جي ڀروسي سنتن جي مک مون نڪريو ته توکي چماٽ هڻي به کارائيندا. هاڻي ته پشو پيش ۾ بحث ٿي وئي، واد وواد ۾ پوء شرط لڳي وئي، چنوتي ٿي وئي، چئلينج، ڪنڊيشن جنهن کي چوندا آهيو توهان. هاڻي ٽارگيٽ ڏنئون هڪ ٻئي کي، سيٺ جي چئي ٿو اڄ کان توهان جي منهنجي هڪڙي شرط لڳي. اڄ ئي مان هلي ٿو وڃان، سڄو ڏينهن رام رام ڪندم. سڄي ڏينهن ۾ هڪ بار به اگر ڀوڄن ڪرايو ڀڳوان ته مان مڃي ويندم، مان ڌنڌو ڇڏي ڪري توهان جو چيلو بڻجي ويندم، مان به ڏينهن رات زندگي ڀر رام رام ڪندم. سنت ويچارا گهٻرائجي ويا. پوء ۽ اگر نه آيو ته؟ چئي نه آيو ته توهان اهي گهنڊ گهڙيال ڇڏيندؤ، مون سان گڏ توهان به مزدوري ڪندؤ. چئو منظور اٿو؟ چيومان نه مهاتما وشواسي آ. بلڪل هڪ پل ۾ چيو پيارا مون کي منظور آ. ته بس وچن ٿي ويو رگهوڪل ريت سدا چلائي. پراڻ جائي پر وچن نه جائي. مهاتما ويچارين ڀڳوان جي ڀروسي چئي ته ڇڏيو ۽ سيٺ جي اوڏي مهل ويو ئي ڪونه اوڏي. سيٺ جي به گهٽ چتر چالاڪ نه هجي هو. هو ڏاڍو چالاڪ. هن سوچيائين هتي رام رام ڪندم ته ڪوئي نه ڪوئي ته پهچي ويندو ٿالهي کڻي ڪري. ها آس پاس تان رام رام ڪري ڏسو ڀيش بدلي ڪوئي نه ڪوئي ڪجهه نه ڪجهه ڏئي ويندو توهان کي. چئو هري رام. ليڪن مان جنگل ۾ ٿو وڃي ويهان ۽ جنگل ۾ به ڪاٿي وڻ تي چڙهي ٿو ويهان اتي ڪير ايندو مون کي کارائڻ؟ ۽ هن جو رام ته سرو وياپڪ آ. ڏسون ته هاڻي رام جي ڪيئن ٿو کارائي. اڄ هن سنت کي مان ڀائي بند نه ٺاهيو. سنڌيء ۾ چوندا آهن ڀائي بند يعني بزنس مين، ڌنڌو واپار ڪرڻ وارو. ها उलझन सुलझाओ भगवन। हमरी उलझन सुलझाओ भगवन। तुम्हरी बिन हमरा कौनो नाही। तुमरे बिन हमरा कौनो नाही। तुम्ही हमका हो प्यारे, तुम्ही हमरे रखवारे। तुमरी बिन हमरा कौनो नाही। तुमरे बिन हमरा कौनो नाही। चंदा में तुम ही तो बने हो चांदनी, सूरज में उजाला तुम्ही से। ये गगन है मगन, तुम ही तो दिए हो सितारे। भगवन ये जीवन तुम ना संभालोगे तो क्या कोई संभाले। ओ पालनहारे निर्गुण न्यारे, तुमरे बिन हमरा कौनो नाही। हमरी उलझन सुलझाओ भगवन, तुमरे बिन हमरा कौनो नाही। ओ तुमरी बिन हमरा कौनो नाही। कृष्ण तुमरे बिन हमरा कौनो नाही। हृदय सां प्रार्थना निकिरे ऐं भॻवान स्वीकार न कनि। ओहो, जेकी दिलि सां प्रार्थना थींदी आहे, अखियुनि जे लुड़कनि सां उन्हनि जो तुरंत जवाबु बि ईंदो आहे। चओ हरे राम। हेॾी संतनि प्रार्थना कई ऐं होॾे सेठ जी राम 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 करण लॻा। 2-4 कलाक गुज़रिया, सूर्य भॻवान उदय थिया। जेॾी महिल प्रखर रोशनी थी। कुझु समय खां पोइ समय थियो त कुझु उते जेके बंजारा हूंदा आहिनि, घुमंदा रहंदा आहिनि, यात्रा कंदा आहिनि, उहे काॾे यात्रा पिया कनि। उन्हनि अची करे पंहिंजी पोटलियूं खोलियूं, टिफिन बॉक्स खोलिया। उन ई वण जे हेठों वॾो वृक्ष हुयो, बगल में नदी बि हुई, त माण्हू अहिड़ी जॻह ॻोल्हींदा आहिनि। उते जीअं ई खोलियऊं, बढ़िया सभिनि जा 8-10 माण्हुनि जा टिफिन बॉक्स खोलिया, तरह तरह जा स्वाद। हुनजी अखियूं खुली वयूं। चई त जंगल में काॾो हे पुलाव जी ख़ुशबू थी अचे, हे पकौड़नि जी, बेसण जी, हे बटालनि जी कचरियूं, हे कमाल आहे, हे पराठनि जी ख़ुशबू थी अचे पई, हे दाल चांवर थी अचे, हे खेलणीअ जी ख़ुशबू थी अचे। अखियूं जो खोले ॾिठई त मार, मुंहिंजे पीउ बि कॾहिं एॾी रोटी न खाराई, हिते त एॾा आइटम अची विया। चओ हरे राम। लॻे थो भॻवान बंदोबस्तु करणु शुरू कयो आहे। चओ हरे राम। लेकिन चई अरे मां त संत खां वचन वरितो आहे, मां छाजे करे खावां? ठीकु आहे, मां हेठि लहंदुमि त खाराईंदा, मां छो खावां? भॻवान खाराईंदो न, कंहिंजी बि रोटी मां खाई वेंदुमि छा? वरी अखियूं बंदि करे छॾी। ॾाढो चतुर चालाक। भॻवान बि ॾिठो हूंदो त निठर आहे मूंसां, हिते जंगल में हिनखे 20 आइटम पहुचाइनि त चंडो लहे कोन थो, खाए कोन थो पियो, वरी वेठो थो पियो ज़बरदस्ती राम राम करे, भोजन करे कोन थो। ठीकु आहे, एतिरे में भॻवान जी ॿी लीला थी। शेर जी दहाड़ आई, गर्जना आई भयंकर, सिंहनाद थियो। महाराज वीचारा बंजारा त हाणे त पोटलियूं शोटलियूं सभु भॼी विया हुते छॾे करे, हिकदमि गर्जना ॿुधी वठी डुक पातऊं, पंहिंजा पंहिंजा साधन खणी करे उतां 18:4:22 थी विया, 9:2:11 खां दुगनी स्पीड में भॼी विया। चओ हरे राम। हाणे जो वरी अखियूं खोली ॾिठी त हिते भॻवान पूरो बंदोबस्तु कयो आहे, हे त सभु भॼी विया, ऐं शेर बि न आयो, कोई आवाज़ बि कोन्हे। हाणे त लॻे थो मुंहिंजे लाइ आहे सभु भोजन, मूंखे करणु खपे। लेकिन चई न, कंहिंजी बि रोटी मां कीअं खाई वेंदुमि? अरे कंहिंजो बि भोजन आहे, मां कीअं खावां कंहिंजो बि? मां छो खाईंदुमि? न खाईंदुमि मां, भॻवान खाराए न। हाणे ॾिसो इहो त ग़लति आहे, भॻवान जंगल में एॾी बढ़िया व्यवस्था करे छॾी, लेकिन पोइ बि न खाइण लॻो। भॻवान चई बि टी लीला भॻवान जी। थोरो सो समय गुज़रियो, सात संगत जी कलाक 1.5 भोजन खुलियल पियो आहे। एतिरे में ڊاڪن جي ٽولي آئي، چئو هري رام. هي مست بڙيا بليڪ ڊريس ۾ ڊاڪو، تڏهن ماڻهو ائين هوندا، جيڪي ماڻهو جيڪو روپ ڌارڻ ڪندا ڪپڙا به اوڙا پائيندا. ڊاڪو به هوندا ته جنگل ۾ سنت مهاتما رهندا آهن انهن جي مدد ڪندا. هي ته ويچارو سنسار ڇڏي آيو آهي. هي ڀڄن ٿو ڪري، ڊاڪو به ان جي مدد ڪندا. ڀڳوان جي ڀڳتي ۾ ڪيڏي شڪتي آهي. مست لال لال تلڪ لڳل ها امبي ماتا کي مڃڻ وارا ڊاڪو پهتا اتي جيڏي مهل اچي ڪري نديء جي سامهون اتي وڻ جي هيٺئون بيٺا بيابان جنگل ڊاڪن جا جيڪي چيلا چيائين اري سردار سردار ڇا ٿيو؟ چيائين هتي ته پهريون ئي ڀوڄن پيو آهي اسان جي لاء پوري ويوسٿا ٿيل پئي آهي اچو اچو. جيئن وڃڻ لڳو بڙيا دال جا ڍڪ ڀريا اڃا ڪٽورو کنيائين ته ڊاڪن جي سردار چلائينس اري هيٺ رک! ڇا ٿيو سردار؟ منگلورام ڪاٿئون جا، هتي تنهنجي ناني رکي هئي تنهنجي لاء روٽي. ان کي خبر هيس تون اچڻ وارو آهين، هتي تنهنجي ويوسٿا ڪري آ. چي ته هي ڀوڄن، چي رک هتي، ڪوئي چکجو به نه. ڇو سردار ائين ڇو ٿا چئو؟ چي ڏس ته سهي طرح طرح جا طعام پيا آهن، آس پاس ماڻهوء جو ڪوئي نامو نشان ڪونهي. ان جو مطلب سمجهين ٿو؟ نه. چيائين ڪوئي اسان جي پويون آ. هي سرڪار جو ڪم آ، ان ۾ زهر مليل آ. اسان کي مارڻ جو षڙينتر آ. هي ڀوکا پياسا اسان اينداسين ۽ بڙيا اچڻ سان ايڏو سوادشٽ ڀوڄن ملندو تازو تازو ته ترنت اسان کائڻ ويهي رهنداسين. پڪ ڪوئي نه ڪوئي ماڻهو هوندي. مهاراج هتي ته پرتي پرتي تڪ ڏسو ڪوئي نٿو نظر اچي. اري پاڳل! ماڻهو ائين هوندو آ ڇا؟ لڪي ويٺو هوندي. ڳوليو انهي کي. ۽ 10 15 ڊاڪو هٿ ۾ بندوق به هئي انهن کي. ڳولڻ لڳا. آس پاس ڳولين، هيڏي ڳولين، هوڏي ڳولين، نظر ئي نه اچي. انهن کي ڪهڙي خبر مٿي گهرو جيڪو وڻ آ، ان جي جهرمٽ ۾ ئي پکشي ويٺو آ. هڪڙي ڊاڪوء جو ائين بندوق کڻي ڳولي پيو ته ان جي منهن مان غصي ۾ نڪري ويو ۽ پتا به هلي ويا. ان جي منهن مان ڇا نڪتو، هن مهل ملي ته هتي ئي گولي ٺڪا ڪري ڇڏيانس. ويچارو سيٺجي گهٻرائجي ويو. سيٺجي گهٻرايو ته ان جي جيڪي ڊالي ويٺي اتان هلي ويو. آواز آئي. جيئن آواز آئي، مٿي ڏٺئين، ترنت سردار کي سڏ ڪيائين، او سردار جي، جلدي اچو، جلدي اچو. هي ملي ويو، جاسوس ملي ويو. ڪير آ؟ چيائين، او ڪبوتر ويٺو اٿو مٿي. او پکشي مٿي ويٺو اٿو. سردار مڇن کي تاء ڏنو، چيائين، هلي آ پٽ هيٺ آ. ڇو سائين هيٺ ڇو اچان؟ هيٺ ڇو اچان؟ اچ ته توکي پيار سان ڀوڄن ڪرايان. چيائين نه اسان ڀوڄن نه ڪنداسين. چي ڀوڄن ته تنهنجي پيء کي به ڪرڻو پوندو. چئو هري رام. چيائين اسان ڇو ڀوڄن ڪنداسين؟ منهنجي روٽي ٿوري ناهي. ته ڪير رکي آهي هتي روٽي؟ چيائين مانجو مان ڏسي وتم ڪوئي آيا ها گهمن ڦرن پيا روٽي رکيائون پوء وري هلي آ. روٽي رکي ڪري هلي آ. کائي ڇو نه ويا؟ چيائين سائين ڪوئي آواز آئي شير جي. چيائين هي جيڪي ڪهاڻي ٿو ٺاهين نه اها پنهنجي پيء کي وڃي ٻڌائجان. تون هيٺ اچ. چيائين نه مان نه ايندم. چيائين ٺيڪ آ ته پوء سڌو هتان ئي مٿي موڪليندومانء بندوق تاني. چيائين مرتا ڪيا نه ڪرتا. چيائين بيهو بيهو اچان ٿو پيو هيٺ. هيٺ آيو پڪڙي ڪري چيس هل شروع ڪر. چيائين ڇا شروع ڪيان رام رام ته ڪيان ٿو ويٺو. چيائين رام رام ته سنگ ٿيندي توسان هن مهل. هيئن ڪن پٽيء تي هڪ بندوق رکيس، چيائين کڻ ڀوڄن کاء. هٿ ۾ کڻي آيس دال جو ڪٽورو ڀري بڙيا پڪوڙا کڻي ڪري، چيائين سڀ آئٽم کڻي اچو اسان کي ڏاڍي بک لڳي آ، پهريون هن کي ئي ڀوڳ لڳائينداسين. هي اسان جو اتٿي آ، جنگل جو مهمان آ. هاڻي منهن مان نڪريس، چيائينس مان ته مان مان نه کائيندم. چيس چيمين نه کاء سردار. چيس وري چي شرط هڻي آئون آ زندگي ڀر ڀيندا هي دڪانداري ڇڏجي ويندي. چيس مان نه کائيندم. ٻيون بار چيائين نه کائيندم. سردار ٺڳا ڪيس چماٽ. ڊاڪن جو هٿ بڙيا فولاد وانگر ٺڪا هتي پنج آڱريون ڇپجي ويس. ترنت سنت جو وچن آيس نهين کائوگي تو ٿپڙ مار ڪي ڀي کلائيندم. هاڻي ويچارو ڀوڄن روتي روتي روٽي کائي. اب بتائو ڀائي. ويچاري کي ڪٽورو پياريائونس ڀري، چيس پڪوڙا به کائڻا پوندء. پڪوڙا به کاڌئين. هي پلاء به کائڻو پوندي. پنير ٽڪا به کائڻو پوندي. وري مٿئون کيرڻي به چيس، چي پيٽ ڀرجي ويو آهي. چيس تون ڀلي الٽي ڪر. اسان کي چڱي طرح هاڻي ڏسڻو آهي ته زهر ڪنهن ۾ آهي. هڪ به پدارٿ نه ڇڏيونس. پتو ناهي ڪنهن ۾ زهر هجي. سڀ کارايونس. مان چيس بيهه هتي 5 منٽ 15 منٽ هاڻ ته ويچاري کي ننڊ اچڻ لڳي ايڏو کارائي ڇڏيونس. ڏٺونس هن کي ته ڪلاڪ گذري ويو اڌ ڪلاڪ ڇو توکي ته ڪجهه ٿيو ڪونه. سائين مان توهان کي چيومانو مان ڪوئي جاسوس واسوس ته ناهيان. مان هتي ڀڄن ڪرڻ آيم. ڀڄن ڪرڻ آئين؟ تون چئين ٿو سيٺ جي آيان. ها سيٺ جي آهيان پر ڀڄن ڪرڻ آيم. هي صاف صاف ٻڌاء ته پوري ڳالهه چئي ٻڌائين. پوري ڳالهه جيئن چئي ٻڌائين ته سردار جي اکين ۾ آنسو اچڻ لڳا. جي اسان انهي روٽيء جي ڪري اسان ڊڪيتي ٿا ڪيون. ۽ سيٺ ڪمائڻ وارو جنگل ۾ ويٺو آ ته سنتن جي وچن جي ڪري ڀڳوان انهي جو بندوبست ڪيو آهي رام رام ٿو ڪري. هي سوارٿي ماڻهو ڪڏهن جيون ۾ جنهن ڀڄن نه ڪيو اهو هتي ويهي ڪري اگر ڀڄن ٿو ڪري ته ڀڳوان انهي جو خيال ٿا ڪن ۽ اسان پاپ ڪري نرڪ ٿا وڃون. انهي ڏينهن بندوق ڦٽي ڪري ڇڏيائين. اهو ئي پرساد سمجهي ڪري ڀڳوان جو ڀوڄن سويڪار ڪيائون. چيائون ٻڌ سيٺ جي اسان کي به انهي مهاتما ڏي وٺي هل. هاڻي جيڪو سيٺ جي هو، ان جي اکين ۾ آنسو اچي ويا. زور زور سان روئڻ لڳو. چوڻ لڳو، سردار ڇا ٻڌايان، مان ته سنت جو اپمان پيو ڪيان، ترسڪار پيو ڪيان، مان ته ان سان شرط لڳائي. ليڪن ڀڳوان ڏسو اهڙي ڍونگي ماڻهوء جو، اهڙي ناستڪ ماڻهوء جو به ڀڳوان مستڪ تي هٿ رکيو. منهنجي به ٻانهن اڄ ڀڳوان پڪڙي ورتي آ. اڄ مان به وچن ٿو ڪيان ڪي جيون ڀر انهي جو ئي ڀڄن ڪندم، جنهن اچي ڪري سنت جو وچن پورو ڪري ۽ مون کي هتي جنگل ۾ ڀوڄن کرايو آ. اتي ئي انهن سنتن هي دوهو چيو. اهي مهان سنت ٿيا شري ملوڪ داس مهاراج. بولو سنت ملوڪ داس جي مهاراج ڪي جئي. جن جي گرو گاديء تي هن مهل پرم پوڄ سوامي شري راجيندراچاريه مهاراج وراجمان آهن. راجيندراچاريه مهاراج. ڪافي سال پهريون اسان جي پرينڪا بهن اها ڪٿا توهان کي ٻڌائي. ته اتي انهن اهي وچن ڪڍيا ڏاڍا پيارا، توهان به چئو ڀائي وشواس وارا. اجگر ڪري نه چاڪري. اجگر ڪري نه چاڪري. پنڇي ڪري نه ڪام. پنڇي ڪري نه ڪام. داس ملوڪا ڪهه گئي. داس ملوڪا ڪهه گئي. سڀ ڪي داتا رام. سڀ ڪي داتا رام. اهڙي وشواس جي شڪتي آ. منتر جاپ مم درڙ وشواسا، پنچم ڀڳت سو بيد پرڪاشا. درڙ وشواس رکي ڪري ڀڳوان جو ڀڄن ڪري شرڻاگتي وٺي ته ڪير سنسار جي ڪير چئي، سڄو سنسار دشمن بڻجي وڃي، يمدوت ڪال به ان جو وار ونگو نٿو ڪري سگهي. ڪجهه نه اچي، ڪجهه نه اچي، وشواس رکي ڀڳوان ۾ بس. وڏي ڀڳتي ٿي وئي، ڏاڍي وڏي، ڏاڍي وڏي. ڀڳوان وس ۾ ٿي ويندا آهن، جيڪي وشواس رکندا آهن. جيون ڀر پوء هي مهاتما ملوڪداس ڀڳوان جا گڻگان ڪندا رهيا. ڌنڌو ونڌو سڀ ڇڏجي ويو. ايڏا وڏا مهاتما ٺهيا ڪي ڪئي انهن جي پويون هلڻ لڳا ۽ جن انهن جو سنگ ڪيو انهن جو به اڌار ٿي ويو. چئو هري رام. ۽ ڇا ته انهن جي مٺي واڻي، ڇا ته انهن جي واڻيء ۾ ڪروڻا ڀريل، ڪيڏو وشواس ڀريل. ٻڌو ته سهي انهن جي واڻي. هڪڙي واڻيء ۾ اهي چون ٿا پيا، هي گووند، هي راڌاپتي دامودر ناٿ ڀڳوان، مان جڏهن کان ٻڌو آهي تون دينن تي ديا ڪرڻ وارو آن، تڏهن کان منهنجي من ۾ اهڙي آس جڳي آ ڪي اڄ کان مان تنهنجو آن، تون منهنجو آن. ياد رکجان، مان توسان سنٻنڌ جوڙي ڇڏيو ۽ مان تنهنجو ٿيم ته تنهنجو چوائي هاڻي مان ڪاڏي وڃان؟ منهنجي مٿان تلڪ لڳي ويو، پٽو ڪسجي ويو، ليبل لڳي وئي، نالو لکجي ويو ڪي مان سري ڪرشن جو آهيان، هاڻي مان ڪاڏي وڃان؟ ماڻهن کي پتو پئجي ويو اٿئي. هاڻي تنهنجي ئي نالي جي ڦيٽ ڪسي آ. تنهنجو ئي آسرو، تنهنجو ئي سهارو آ. ۽ تنهنجي سمان ٻيو ڪوئي آهي به ڪونه، ڪوئي جچي به ڪونه ٿو اسان کي. تنهنجي ٽڪر ۾ ڪوئي ڪونهي. هاڻي ٻڌ، هي مرلي منوهر، هاڻي اگر مانجي بيعزتي ٿي ٿئي، منهنجو نالو خراب ٿو ٿئي ته مانجو ته ڪجهه آهي ئي ڪونه، مان ته تنهنجو آهيان، ته هاڻي منهنجي جيڪي. منهنجي جيڪي به جيڪو اپمان ٿيو، ترسڪار ٿيو، اهو تنهنجو ئي اٿئي. مانجي کل ٿي، اها تنهنجي کل اٿئي. مانجو ڪجهه ڪونهي، مان تو ۾ آهيان. تون منهنجو آن، مان تنهنجو آهيان.